السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ ایݙے ساݙے نال ݙیکھو لالا عباس آیا کھڑے۔ اڄ اتھائیں اساں کم کریندے کھڑے ہیں، پنجی دا ایݙے اتھائیں کاریگر ہے، پنجی مریندا کھڑے۔ ایݙو پمپ کھڑے تے پمپ وی تہاکوں ݙکھینے ہیں۔ پمپ دا مال ہے، اے مستری بݨ کے آیا ودے۔ ہیں؟ ہاں، اے مال، اے لالے عباس سارا تیار کیتے۔ پنجی ماری سی۔ رازگڑھ مالے والا ایݙے ساݙا سوتر کھڑے تھیا۔ بݨیندا پئی۔ حقیقت ڳالھ ہے۔ دلو۔ اے جا چوکھی ہوسی جتنی راہندی ہے۔ کیڑھی؟ اے جیڑھا تھیندا پیا۔ ہاں اوئے۔ آ تیݙی خیر ہووے، اتھاں کتھاں کیمرہ پہنچدے، اوئے اوئے۔ اے کون ہے؟ استاد ہتھ ہلا چا۔ ایہو تاݨی آلی کم کیتی کھڑے ہیں۔ باقی راہندے۔ اے سارا ملیر ہے۔ اوئے ایݙے ݙیکھ اوئے۔ ملیر فوڈ تھوڑدے ودے۔ اے سوترے راشد۔ ٻیا سارے کوں ݙکھاویں، صرف عباس کوں نہ ݙکھالیں۔ اے تیرا بوٹ کتھی رہ ڳئے؟ ہائے، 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 ہائے۔ پا، پا، زور لا، زور لا۔ بس اور کم لڳا پئے۔ پنجی تے چھکی پئے۔